سمجهه ۾ نٿي اچي هن جو مڙس نڪتو آ گهر مان هن پوء ڪئي آ اهو ته توهان به ڄاڻي سگهو ٿا سمجهي سگهو ٿا مڙس زال مڙسن جو پيار محبت تمام گهڻي هئي هو هڪ ٻئي کي سهي ڪونه سگهندا هو نه هو هن کي ڪک سهندو نه هو هن کي ڪک سهندو پر هو نڪتو ناهي ڇوڪري اهو ڪم ڪيو ناهي. اها خبر ناهي ته ڇا جي ڪري ڪيائين، ڇو ڪيائين، گهر ۾ ڇا ٿيو، ڇا نه ٿيو، اها ڪا خبر ڪانهي. منهنجي کٽ تي پئي، مون کٽ تي صبح جو وڃي ڏٺي آهي. ڀلا توهان ان جي. نه ڪو آلي نه ڪو پسيل آ. ميڊيڪل به مون ڪرايو آ، ان ۾ به ڪا پاڻي جي چڪو به ناهي. ڇوڪري تڙڦي تڙڦي مئي آ، مٽيء ۾ مئي آ. پوء هاڻي هن جو. توهان کي مان ڪپڙا ڏيکاريان، اتي ڊاڪٽر وٽ هلو، اتي اهي توهان کي شاهدي ڏيندا. سڀ ڳالهيون اتي ئي ظاهر آهن. ڪوڙ جيڪو هڻندو ان تي نالت آ، باقي مون کي انصاف ڪري ڏيو بس. نه هيء ته توهان ٻي ڳالهه ڪري ڇڏي ته چون ٿا ته روهڙي ڪينال ۾ ٽپو ڏنو اٿئي، چونپلون اتان مليون آهن. بابا اهو ڪا ڳالهه ڪانهي، ڀلا اتي واهه تي هجي ها ته اسان ڏسون نه وڃي. جڏهن کٽ تي پئي آ ته مان ته کٽ جو بيان ڏيندس ته مون گهر وڃي کٽ تي ڏٺي نه ڇوڪري پوء ته چوندا نه ملاحن ڪڍي آ. ملاح ڪنهن مهل ملاحن ڪنهن مهل ٻارن ڪنهن مهل ڪيئن ڪنهن مهل ڪيئن ڀلا هل ٺيڪ آ تهان جي حساب سان نه ٻڏي آ ڇوڪري نه ملياڻي کي وٺي اچان ملياڻي کان پڇو ڪري وار آلو آهي سڄي مٽي ۾ ڌوڙ لڳي پئي آ ڇوڪري جيڪو ميڊيڪل ڪيو اٿنس اهو رت لڳو پيا ڪپڙن کي ڪپڙا به اهي سڀاڻي مونکي پهچائڻا آهن اتي. ڪپڙا ڀلا آلا هيا؟ اڳ نه ڪپڙا آلا نه نه وار ڪو آلو آ منهنجي وارن جو تون ڇٻو ڏسين ها. ڀلا تشدد جو تشدد جو جسم تي ڪو نشان؟ ٻيو ته ڪو ڪو به مون کي وينچڻ جي ٽيم تي مون کي ملياڻين بيهڻ نه ڏنو چئي تون ماء آهين تون پاسي تي ٿي ويهه. ڀلا ڪو گهٽو وغيره ڪو اهڙو تو نظر ڪا شيء اچ آيل؟ اهڙي نه وات مان ۽ نڪ مان گج پئي آئي بس. گج پئي آئي؟ ها. پوء هن زهر ته ڪونه کاڌو آ؟ اها ڪا خبر نه آهي اهو ته مان توهان کي ٻڌايان ٿي نه مون کٽ تي ڏٺي نڪ مان به هليس ٻي هڪڙي ناس مان هڪڙي واڇ مان به هليس بس اهو اگهيومانس سڄي ڌوڙ ۾ مٽي پئي. بس. اڇا ڀلا توهان جي ڌيء آ ضرور توهان کي ڪڏهن ڪا پنهنجي رڙ ڪوڪ ٻڌائي هوندي ڪا ڏکي آ يا سکي آ. بابا اهي ته گهر ۾ ته ٺڪ ٺڙڪندا رهندا آهن هي وڏي ڀيڻ آ منهنجي اهو ته انصاف ڪونه ڪنداسين ته اسان ڀيڻ آ جا هو ڀاڻيجو آ مون هلي ڏني آ نياڻي مون کي ڪا پاڻ به وٺڻ ڪانه آئي آ مون هلي ڀاڻيجو پنهنجو قبول ڪيو آ پر ان جي باوجود به ڇوڪري اهو ڪم ڪيو آ الائي خدا ڄاڻي ڇا ٿيو آ اهو ته منهنجي رب کي خبر آ. پر منهنجي صبر واري نياڻي مون کي به خدا صبر ڏنو آ. منهنجي مڙس کي 20 سال ٿيا آهن موئي کي مون ننڍڙا ٻچا اهي ڪري پالي ايتري قدر ڪيا آهن پر منهنجو انصاف ڪنهن ڪونه ڪيو هي پيء ويٺو آ اڄ چاهي مون ڏي سير اٽي جو کڻي آيو هوندو جا منهنجا ساهرا مون ڏي کڻي اٽي جو سير آيا هوندا مون ٻچا الله مون کي اهي وڏا ڪري ڏنا آهن اڄ مان اهڙو موت ڏسان ته مان ڇا ڪيان مون کي ٻڌايو نه توهان پاڻ ٻڌايو ڀلا توهان. ڇا مطالبو آ توهان جو؟ توهان جو مطالبو ڇا آهي مڙ؟ بابا مون کي هو منهنجي مئي آ مان هي نياڻي ڪانه ڏيندس منهنجو اهو مطالبو آ مان هي نياڻي ڪانه ڏيندس خدا کي مڃ مان ٻانهون ٿي ٻڌان مون کان هي ٻچڙو نه ڇنجو جيڪي جيڪي نياڻي جيڪي بچي وئي آ معجزاني طور ها اها مان نه مون ڪانه ڏيندس اهو به مون کي ماري ڏيندا مان چيائين مون کي هينئر خوف آ، هن گهر مان ئي خوف آ، منهنجي ڀيڻ آ، وڏي آ، منهنجي ماء جي اها جڳهه تي آ، پر مون کي هينئر ڊپ آ، مان هينئر اها ڇوڪري ڪانه ڏيندس، بس مون کي ڇوڪري ورائي ڏيو، ٻيو مون کي ڪجهه به ڪونه ٿو کپي، مون بس ڪئي، هو منهنجي مري وئي، مان ڇا ڪندس، الله. ڀلا ڀلا ٻي ننڍڙي جيڪي فوت ٿي وئي آ، گم ٿي وئي آ، ان جو ڪو لڌو آ، خبر پيار پئي آ؟ ڪا خبر ڪانه پئي آ، هي هتي ويٺا آهن، هو پويان جي ڪا خبر ڪانهي، موبائل موٽ به ڪانهي، نه ڪو ڇوڪرا ننڍا ڪا خبر ڪانهي.